آپ ݙسیسو تاں اے تہاݙی چنڳی سݨدن۔ سارے کوں اجازت ݙیوے اشرف ملنگ کوں، نظر اللہ دی۔ اللهم صل على محمد وآل محمد۔ بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم۔ يا من يقدر على حوائج السائلين، يا من يعلم ما في الضمير، يا منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه النبي وآله المعصومين۔ محبت نال صلوات۔ اپݨے اپݨے حاجات دی قبولیت واسطے صلوات پڑھو۔ صلی اللہ۔ جن مرحومین دے ایصال ثواب دی مجلس ہے، انہاں دی بخشش و بلندی درجات واسطے صلوات پڑھو۔ صلی اللہ۔ جیڑھے مومنین کل تک تہاݙے نال رل کے فرش عزا تے ٻہہ کے غم حسین اچ آ روندے ہن، موت مہلت نہ ݙتی، قبریں ونڄ ستے، انہاں مومنین دی بخشش واسطے صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ بانیان مجلس دے رزق دی وسعت و برکت واسطے صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ باران رحمت دے نزول واسطے، 12ویں آقا دے تعجیل ظہور واسطے ہک اچی صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ بے شک گرمی ہے، جیویں خالق دا ناں بلند ہے، عقیدت نال نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی۔ جیویں نام سوہݨا ہے، مل کے نعرہ حیدری یا علی، نعرہ صلوات، اللہم صل علی محمد۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته فتح۔ ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات۔ سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات۔ وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين، الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات، الصلوات۔ حسنین دے نانے کوں عالمین دے رب نے بشیر بھی بݨائے، نذیر بھی بݨائے۔ نذیر دا معنی ہووݨا ہے ݙراوݨا، بشیر دا معنی ہے خوشخبری ݙیوݨا۔ پیغمبر نے لوگاں کوں ݙرایا جہنم توں، خوشخبری ݙتی ہے نجات تے جنت دی۔ میرا پیغمبر، بشر الذین آمنوا وعملوا الصالحات، ݙو قسم دے بندیاں کوں خوشخبری چا ݙے۔ مالک کیڑھے؟ بشر الذین آمنوا، جیڑھے مومن بھی ہوون، وعملوا الصالحات، تے نیک و کار بھی ہوون۔ اگر اے ݙو صفتاں ہکے بندے چ ہوون، مومن بھی ہووے، نیک بھی ہووے، مالک کیڑھی خوشخبری؟ فرمایا، ان لہم جنات تجری من تحتہا الانہار، مرݨ دے بعد میں انہاں واسطے ہک گھر بݨائے، جیندا نام میں جنت رکھیا ہے۔ اوندا منظر بڑا سوہݨا ہوسی۔ جنات تجری من تحتہا الانہار، اتے ہوسن باغ، تلوں پیاں چلدیاں ہوسن نہراں۔ توجہ ہے نا میری پاسے؟ درخت، پاݨی آوے تے درخت کوں سٹ چھڑیندے، لیکن اللہ آہدے جیڑھا میں مقام بݨائے، جنات تجری من تحتہا الانہار، اتے ہوسن باغ، تلوں ہوسن نہراں، زندگی مکݨ والی نہ ہوسی۔ جیڑھی شے چاہسن، اوہا شے مل ویسی۔ توجہ ہے نا میرے پاسے؟ کل یا علی، ماشاءاللہ۔ کلما رزقوا منہا من ثمرۃ، جیلے جنت دا پھل کھاسن، میوے ہوسن ݙو قسم دے، شکل اپݨی اپݨی، ذائقہ ہک ہوسی۔ توجہ ہے نا میری پاسے؟ مختلف میوے، شکلاں مختلف، ذائقہ ہک ہوسی، تے ذائقے مختلف، شکل ہک ہوسی۔ جیلے مومن کھاسن تے آکھسن، مالک، اے تاں پہلے کھادی ٻیٹھے ہیں۔ آواز قدرت آسی، انہاں دا ذائقہ ہی چکھیا ہاوے، اسے دا ہی ذائقہ چکھو۔ میں عالمین دے رب نے تہاݙے واسطے جنت بݨائی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ لیکن بݨائی اوندے واسطے ہس جیڑھا مومن بھی ہووے، ایمان والا بھی ہووے، تے کردار والا ہی ہووے۔ اے ایمان، عقیدہ، اے نظر نہیں آندا۔ ایندا تعلق ہوندے بندے دے دل نال۔ ایندا اظہار تھیندا ہے بندے دے کردار نال۔ توجہ ہے نا میرے پاسے؟ کئی شے دا بندہ ناں سݨے نا، یا تاں ناں سݨسی تے پریشان تھی ویسی، یا ناں سݨسی تے خوش تھی ویسی۔ اے پریشانی ݙسیندی ہے، جیندا ایں ناں سݨئے، ایندے نال ایندا تعلق کوئے نہیں۔ تے اگر سݨ کے خوش تھی ونڄے، اے خوشی ݙسیندی ہے جو ایندا ایں ناں نال گہرا تعلق ہے۔ جیویں تیݙے یا علی، نام علی سݨدے ڈھیر ہن، لیکن ہر ہک دے چہرے تے خوشی نہیں آندی۔ خوش او تھیندے جیندا علی نال تعلق ہووے۔ علی، یا علی، علی نال جیڑھا مومن دا تعلق ہے، بندے دا تعلق ہے، اس تعلق دا نام ہے ایمان۔ ایہو جیڑھا ایمان ہے، سائیں فرمیندن، یہتف بالعمل، ایمان اتھاں رہندے جتھاں عمل ہووے۔ اے ایمان عمل کوں ہکل مریندے جو میں رہندا پیاں دل اچ، توں آ ونڄ ایندے کردار اچ۔ تے اگر عمل نہ آوے، ول ایمان ہولے ہولے لڳئے ویندا۔ اگر کہیں دے ایمان دا پتہ کرݨئی، اوندا عمل تے کردار ݙیکھ، جے مسجد نال آ ونڄ ہسی۔ یا علی۔ آکھسو ایئں بھئی مولوی جیڑھا ہی آندے تے او پہلی ڳالھ نماز دی کریندے، اے نماز توں گھبراویں نہیں۔ الصلاۃ معراج المومن، مومن دی بلندی دا نام ہی نماز ہے۔ جیڑھا بندہ نماز دا عادی ہووے، او نجس لباس کݙاہ نہیں پیندا۔ توجہ ہے نا میرے پاسے؟ بھاویں نواں ہووے تے ہووے نجس، اوکوں رکھی آسی، ہووے پراݨا تے ہووے پاک، اوکوں پاتی آسی۔ اوندی وجہ اے ہے، جیویں عقیدہ پاک ہے، ایویں کردار ہی پاک رکھدے، ایویں لباس ہی پاک۔ یا علی۔ توجہ نا میرے پاسے؟ اللہ آہدے میں ݙو قسم دے لوگاں کوں وݙا پسند کرینداں۔ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ ہک او میکوں پسند ہے جیڑھا توبہ چ دیر نہ کرے، ݙوجھا اوہی پسند ہے جیندا لباس پاک۔ توجہ ہے نا میرے پاسے؟ پاکاں دے منݨ آلے نجس لباس نہیں پیندے۔ توجہ ہے نا میرے پاسے؟ صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ تے جیڑھا ہی انہاں پاکاں کوں منے، اس کوں آہدن شیعہ۔ پنجویں امام کول کہیں بندے چا پچھیا، مولا تہاݙے شیعہ دی کوئی نشانی وی ہے یا کوئی نہ؟ فرمایا، انما شیعۃ علی کثرۃ تلاوتہم القرآن و کثرۃ صلواتہم۔ فرمایا، انہاں دیاں نشانیاں ݙو ہن تے میں ݙوہیں ݙسیناں۔ مولا کیڑھیاں نشانیاں؟ فرمایا، ساݙے منݨ آلا ہک تاں قرآن ڈھیر پڑھسی۔ یا علی، کثرۃ تلاوتہم القرآن، ساݙے منݨ آلا قرآن زیادہ پڑھسی، و کثرۃ صلواتہم، اے صرف واجب نہیں پڑھدے، نال نفل ہی پڑھ گھندن، ٻیاں چکن تاں پیاں چکن، اے فجر آلی تہجد ضرور۔ اے شیعہ دیاں ہن دو علامتاں، نماز زیادہ پڑھنا تے قرآن دی تلاوت زیادہ کرنا۔ کل گزریے 25 ماہ رمضان، ہک تاں ہئی سید الساجدین دی شہادت دا دن، دوسرا ہئی جناب فضہ دی وفات دا دن۔ تے میں ݙساں نہ چا جو جناب فضہ دا کردار کیا ہئی، مزاج کی، طبیعت کیہو جئیں ہئی۔ ہک بندہ آہدے جو میں ٹریاں گھروں تے ونڄاں حج دے اتے، تے میں ٹر پیاں سامان ٻنھ کے، سواری تے سوار تھی کے، تے میں گزریاں صحرا دے وچوں، تے میں ݙٹھا ہے ہک کوئی ضعیف مستور نظر آئی ہے۔ میں وت رک ڳیاں تے سوچݨ لڳاں، اتھاں آبادی تاں ہے کوئی نہ، اے پتہ نہیں اللہ ڄاݨے قوم جنات اچوں ہے یا قوم انسان اچوں ہے۔ آہدے میں نیڑے تھی ڳیاں تے میں، أأنت من الجن أو الإنس؟ مستور، میں پچھ سڳداں تہاݙا تعلق انساناں نال ہے یا جنات نال ہے؟ آہدے کوئی ایݙی محبت ہس قرآن نال، جواب اچ آیت پڑھیس، قل سلام فسوف تعلمون۔ ایویں ڳل دا آغاز نہ کر، پہلے میݙے اتے سلام ولا۔ میں وت سلام چا ولائے تے وت اپݨی اوہا ڳل دہرائی اے، امن الجن انت ام الانس۔ توجہ ہے نا میرے پاسے؟ بی بی، تہاݙا تعلق جنات نال ہے یا انس و انسان نال ہے؟ ݙیکھ کے آہدی ہے، ولقد کرمنا بنی آدم۔ میݙے جواب دے وچ ہک اس مستور نے قرآن دی آیت تلاوت کیتی ہے۔ سمجھیندے ٻیٹھے ہو؟ ولقد کرمنا بنی آدم۔ جیلے بی بی نے آیت پڑھی، اے آہدے میں سمجھ ڳیاں جو اے قوم انسان اچوں ہے۔ میں وت اڳلی ڳل پچھی ہے، این تقصدین؟ بی بی، کن پئے ویندے ہو؟ اس نے جواب اچ وت قرآن دی آیت پڑھی، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ آہدے جے مال ہووی، استطاعت ہووی، ہک دفعہ میݙے گھر دو ٹر آ۔ جیلے آیت پڑھی اس، اے آہدے میں سمجھ ڳیاں جو اے بی بی ویندی پئی ہے حج کرݨ، تے اے ہی ویندا پیا حج آلے پاسے۔ تے ݙیکھ کے آہدے، بی بی، تساں جو کلھے سفر پئے کریندے ہو، اے کلھے سفر تھیوݨ دے تاں نئیں، تساں کلھے ٹرے کیوں ہو؟ اس بی بی نے وت آیت قرآن دی پڑھی ہے، من یضلل اللہ فلا ہادی لہ۔ آہدے جیلے آیت پڑھی اس، میں سمجھ ڳیاں جو بی بی آہدی ہے، میں قافلے توں نکھڑی ہاں۔ جیلے میں اے ڳل پچھی تے آیت پڑھی تے میں سمجھیا جو اے قافلے توں ہو ڳئی ہے جدا۔ ول میں پچھے جو کݙاں توں گھروں ٹرے ہو؟ جیلے میں پچھے، اس نے وت آیت قرآن دی پڑھی ہے، خلقنا السماوات والارض فی ستۃ ایام۔ مطلب ہے جو میکوں چھی ݙیہاڑاں تھی ڳئن گھروں ٹریاں، تے میں ول اڳلی ڳل پچھی اے، بی بی، کجھ کھاوݨا پیوݨا ہی تاں تساں ہوسی۔ جیلے میں پچھے تے وت اس آیت قرآن دی پڑھی ہے، ما جعلناہم جسدا لا یاکلون الطعام۔ اللہ آہدے میں کوئی ایہو جیہا انسان بݨایا ہی کوئی نہیں جیکوں کھاوݨ پیوݨ دی لوڑ نہ ہو۔ اس آیت پڑھی تے میں سمجھ ڳیاں، وت میں اپݨے سامان اچوں روٹی کڈھ کے اس مستور کوں کھوائی اے تے میں آکھیا، بی بی، ہݨ تساں میݙے نال میݙی سواری تے سوار تھی آؤ۔ آہدے بھانویں جو ضعیف ہئی، شریعت دا حکم ہݨ وی یاد ہئی۔ جیلے میں آکھے جو اردفو، میݙے نال آؤ، میں سوار کراں۔ اس بی بی نے جواب وچ قرآن دی آیت پڑھی، لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ آہدے میں سمجھ ڳیاں جو بی بی آکھݨا چاہندی ہے، توں غیر محرم ہے، میں تیݙے نال سفر کرݨا پسند نہیں۔ وت میں چڑھیاں گھوڑے تے، میں آکھیا، بی بی، میں گھوڑے تے کرینا سواری، تساں میݙے نال لڳے ہو۔ جیلے میں ڳل کیتی ہے، اس وت آیت قرآن دی پڑھی ہے، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ بندہ خدا، میں ضعیف ہاں، میݙے اچ تیز ٹرݨ دی طاقت ہی کوئی نہیں۔ آہدے میں لہہ پیاں۔ اس مستور کوں چا میں کیتے سوار، سامݨے ہک قافلہ نظر آیا ہے تے میں پچھے، بی بی، ایں قافلے نال کوئی تہاݙا تعلق؟ آہدے میں ہک ڳل پچھی ہے، اس چار آیتاں قرآن دیاں پڑھین، ما محمد الا رسول، یا یحییٰ خذ الکتاب، یا یوسف اعرض عن ہذا۔ توجہ ہے نا میرے پاسے؟ جیلے چار آیتاں پڑھین، حضرت یوسف دے متعلق، محمد مصطفیٰ دے متعلق، تے جناب یحییٰ تے زکریا دے متعلق، میں وت جلدی نال اس قافلے دے نزدیک ڳیاں تے ݙسیا بھئی ہک ضعیفہ جیڑھی تہاݙے قافلے چوں نکھڑی ہے، او ہے میݙے نال۔ آہدے میں ݙسیا تے چار جوان قافلے چوں جدا تھین۔ میں اس مستور توں پچھے، بی بی، اے تیݙے لڳدے کیا ہن؟ اس نے وت آیت قرآن دی پڑھی، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا۔ بی بی ݙسݨا چاہندے ہن جو اے چار میرے ہن پتر، جیلے میں ماں کوں پتراں دے حوالے کیتا ہے، او ضعیفہ ݙیکھ کے آہدی ہے، میݙے لال، انہ قوی امین، میݙے لال، ایندی کوئی مدد کرو۔ انہاں وت اپݨے مال اچوں کجھ میݙی چا کیتی ہے مدد۔ اس ضعیفہ نے ݙٹھا جو ایندی محنت ڈھیر ہے تے انعام تھوڑا ہے۔ اس نے وت آیت قرآن دی پڑھی، واللہ یضاعف لمن یشاء۔ میݙا لال ایں خدمت ڈھیر کیتی تے تساں اینکوں انعام ݙیندے پئے ہو تھوڑا۔ انہاں نے وت ولا میݙی مدد کیتی تے میں انہاں جواناں کول پچھے جو اے ضعیفہ ہے کون تے تہاݙی لڳدی کیا ہے؟ او ݙیکھ کے آہدن، ہی امنا فضۃ جاریۃ الزہراء، ناں ایندا فضہ ہے، ساݙی ماں ہے، حسن تے حسین دی اماں دی کنیز۔ ول میں پچھیا جو میں حیران ہاں، ضعیفی دے عالم اچ ایکوں قرآن یاد انج ہے جو ہر ڳل دا جواب قرآن دی آیت نال۔ او پئے آہدن، بندہ خدا، تیں تاں اڄ سݨیا ہے، ما تکلمت منذ 20 سنۃ الا بالقرآن، اے تاں 20 سال تھی ڳئن جݙیں الاوے قرآن دی آیت پڑھ کے الیندی ہے۔ یا علی، یا رسول اللہ، یا علی۔ اساݙا قرآن دا تعلق ایویں ہے جیویں ہمسائے نال ہوندے۔ ناراض تاں نہیں وے پئے تھیندے، بھاویں نمازی وی ہوون، بس اوہا سورۃ الحمد یاد آئی تے نال اوہا سورۃ توحید یاد ہے تے نال سورۃ انا انزلنا یاد ہے۔ بندہ خدا، ایں قرآن کوں یاد کر۔ معصوم فرمیندن، جتنیاں قرآن دیاں آیتاں، اللہ جنت دے اتنے درجے بݨائن، اللہ قاری قرآن کوں چا سݙیسی۔ او ماشاءاللہ، تشریف گھنو، صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ بس لڳدا ہے جو مولانا صاحب دا تشریف گھن آوݨا۔ اچھا، ماشاءاللہ۔ صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ تہاݙا پروگرام ہے، میں اوکھیاں اوکھیاں سݨا گھناں ݙو چار۔ علی امیر، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مولا علی امیر المومنین فرمیندن، قرآن دا حرف ہک جاہ تے پڑھو تے 100 نیکیاں، ٻئی جاہ تے پڑھو 50 نیکیاں، ٻئی جاہ تے پڑھو 20 نیکیاں، ٻئی جاہ تے پڑھو 10 نیکیاں۔ سݨاواں چا؟ فرمایا، وضو کر کے مصلے تے آ، تے جیڑھا کھڑ کے توں قرآن پڑھسیں، اللہ ہر حرف دے بدلے 100 نیکیاں عطا فرمیسی۔ تے اگر کھڑ کے نماز نہیں پڑھ سڳدا، بندہ ہے بیمار، کرسی تے، مصلے تے، جاہ نماز تے ٻہہ کے ٻیٹھا پڑھدے، فرمایا، جیڑھا ٻہہ کے نماز اچ توں قرآن پڑھدیں، اللہ ہر حرف دے بدلے 50 نیکیاں عطا فرمیندے۔ تے فرمایا، نماز اچ نہیں، جے وضو کر کے چا پڑھے آئی، اللہ ہر حرف دے بدلے 20 نیکیاں عطا فرمیندے۔ تے بندے دی زبان ہے پاک، قرآن کوں ہتھ لاوݨ واسطے وضو شرط ہے۔ لا یمسہ الا المطہرون، اللہ آہدے میݙے کلام کوں بغیر وضو دے مس نہ کریں، لیکن زبان ہے بندے دی پاک، اگر توں قرآن کوں مس نہ کریں تے ویسے ݙیکھ کے پڑھدا آ، اے موبائل آلی سکرین تے، توجہ ہے نا میرے پاسے، اے جیڑھا موبائل آلی سکرین دے اتے قرآن ہوندے، اے سافٹ ویئر اچ ہوندے، ایندے پڑھن واسطے وضو شرط کوئی نہیں۔ فرمایا، اگر کوئی بندہ حافظ ہے، حفظ نال پڑھے یا دور توں ٻہہ کے ہتھ نہ لاوے تے ݙیکھ ݙیکھ کے پڑھے بغیر وضو دے، اللہ ہر حرف دے بدلے 10 نیکیاں عطا فرمیندے۔ اے تھوڑیاں تھوڑیاں نیکیاں ݙینہہ قیامت بندے دی نجات دا ذریعہ۔ ناراض تاں نہیں پئے تھیندے؟ چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ شیعہ دی علامت ہئی دو چیزاں، انما شیعۃ علی کثرۃ تلاوتہم القرآن، فرمایا ساݙے شیعہ قرآن زیادہ پڑھسن، وکثرۃ صلواتہم، اے نماز دے زیادہ شوقین ہوندن۔ فرمایا اللہ قرآن اچ، ان الذین آمنوا وعملوا الصالحات، بندہ نمازی ہووے، بندہ مومن بھی ہووے، نماز ہی پڑھے تے آتوا الزکوٰۃ، زکوٰۃ وی ݙیوے، اللہ آہدے میں اجر وی ݙیساں تے مومن کوں تھوڑا جیہاں اجر ودھا کے عطا فرمیساں۔ دوسری نشانی ہے مومن دی نماز زیادہ پڑھݨا۔ طبیعتاں گھبرا تے نہیں ڳیاں؟ صلوات چا پڑھو۔ یا علی۔ علی امیر المومنین دا ہک مخلص شیعہ، مولا دا مبرز شیعہ، نماز نال ہس محبت۔ ابن زیاد کوں لڳے پتہ جو اے بندہ لوگاں کوں تبلیغ کر کے علی دا محب کھڑا بݨیندا تے علی دا شیعہ، توجہ ہے نا میرے پاسے، علی دا شیعہ کھڑا بݨیندا۔ اس نے، ابن زیاد نے ہک سپاہ، ہک لشکر تیار کر کے تے حجر بن عدی کوں کرایا گرفتار، جو اے ہوسی پابند سلاسل، اے زندان اچ ہوسی، نہ ایندی کھلی فضا ہوسی، نہ کھلا ماحول ہوسی، نہ لوگ ایندے کولوں ٻہسن، نہ اے لوگاں کوں علی دا کردار سمجھیسی۔ توجہ ہے نا میرے پاسے؟ جیلے اس نے گرفتار کرایا تے پابند سلاسل کرݨ لڳے، اوہلے جناب حجر بن عدی فرمایا، اے ݙسو، میݙے قتل دا حکم ہے یا میݙے پتر دے قتل دا حکم ہی نال ہے؟ انہیں آکھیا، اساں تیکوں ہی قتل کرݨا ہے تے تیݙے پتر کوں ہی کرݨا ہے قتل۔ جناب حجر فرمیندن، اچھا ایویں کرو، أعطني ماء أطهر به، میکوں پاݨی ݙیو چا تے میں کرݨا چاہنداں غسل۔ او ݙیکھ کے آہدن، سفر دور ہے، اگر پاݨی پیوݨ دا ݙیوں تے غسل دا نہیں بچدا۔ اے ݙیکھ کے آہدے، میں اتنا کمزور تاں نہ ہاں جتنا میکوں سمجھی کھڑے ہو۔ دعا دعوات، اس نے ہتھ دعا دے بلند کیتن۔ فانسكبت السحابة، بدل دا ٹکڑا بھڄدا آئے، بارش تھیوݨ لڳ۔ جناب حجر بن عدی غسل کرݨ لڳ ڳئن تے اڳلی رات جو آئی ہے تے انہیں آکھیا، کل اساں کرݨا ہے تہاکوں قتل۔ پوری رات حجر، اس دے سنگتی، نماز تے قرآن دی تلاوت۔ جیلے فجر تھئی ہے، ابن زیاد دے سپاہی آہدن، يا هؤلاء أطلتم الصلاة وأحسنتم الدعاء۔ اساں ݙٹھے ساری رات تساں لمبیاں لمبیاں نمازاں پڑھیاں تے سوہݨیاں سوہݨیاں دعائیں منگیاں، تہاݙی زندگی دی ہئی آخری رات۔ توجہ ہے نا میرے پاسے؟ أطلتم الصلاة، اتنیاں لمبیاں نمازاں اساں کہیں دیاں ݙٹھیاں نہیں جتنیاں شیعان علی دیاں ݙٹھیاں۔ جیلے فجر ہوئی ہے تے جلاد ڳئے جناب حجر بن عدی کول، ݙیکھ کے آہدے، یا علی دا رستہ چھوڑ ݙے یا موت واسطے تیار ہو ونڄ۔ او آہدے، میں ݙیہدا پیاں جو او سامݨے قبر ہی میرے واسطے کھٹی پئی ہے، خنجر ہی میرے واسطے تیار ہے، میں قتل توں نہیں پیا گھبراندا، لیکن اتنا کرو، میکوں ݙو رکعت نماز پڑھݨ ݙیو۔ جیلے جناب حجر نے دو رکعت نماز پڑھی ہے تے ہتھ دعا دے بلند کیتن، اللهم إنك تعلم ما صليت صلاة أكثر منها، میݙا اللہ توں ڄاݨدیں میں جتنیاں نمازاں پڑھیاں او خشوع و خضوع نال پڑھیاں، ما صليت صلاة أكثر منها، الف قاف صاد را، ٻہوں گھٹ نماز، اکثر آہدن جیڑھی بالکل مختصر ہووے۔ میݙا اللہ، اتنی مختصر نماز میں اڳے کݙاہ نہیں پڑھی، اتنی تکھے کݙاہ نہیں پڑھی جیڑھی اڄ پڑھی ہے۔ مالک، پڑھدا اس وجہ توں جلدی پیاں جو دشمن اے نہ آکھے جو موت دے ݙر توں نماز دا بہانہ کھڑا کر۔ یا علی۔ ول پچھیو نے، اے ݙسو، میݙے پتر دے قتل دا حکم ہے؟ انہاں آکھیا، اسے کوں ایہا پیشکش کرݨی ہے، اگر راہ علی چھوڑ ݙتوس تے معاف کر چھوڑیسوں، جے اگر رستہ علی دا، محبت علی دی نہ چھوڑیوس تے وت تیݙے نال رلا چھوڑیسوں۔ او ݙیکھ کے آہدے، ٹھہر ونڄو، میکوں بعد اچ قتل کراہے تے میݙے پتر کوں قتل پہلے کرو۔ نال آلے سنگتی آہدن، حجر، پتر دی موت ݙیکھݨا سوکھا کم نئیں۔ ݙیکھ کے آہدے، میں مریوݨا ہے، میں تڑپݨا ہے، میݙا خون وہݨا ہے۔ ہو سڳدا ہے میکوں تڑپدا ݙیکھ کے میݙا پتر علی دا رستہ چھوڑ کھڑے۔ تے میں کیا کھٹیا؟ میݙے سامݨے جو مری ویسی تے ول پیو پتر ݙوہیں جنت کٹھے پہنچ ویسوں۔ حجر ݙسیا ہے جے راہ علی دا ہووے، وت مرݨ دی دیر ہے، جنت اچ دیر کوئی نہ ہئی۔ اساں علی کوں منیا تاں ہے، پر علی دی منی کوئی نہیں۔ گرمی ݙاڈھی ہووے، پکھا چھوڑ کے مصلے تے نہیں، ناراض تاں نہیں وے پئے تھیندے؟ سردی ݙاڈھی ہووے، بستر چھوڑ کے مصلے تے نہیں ویندا۔ سنگتی آئے ٻیٹھے ہوون، سنگت چھوڑ کے رب دی ملاقات کوں نہیں ویندا۔ سڄݨ دی کال آئی پئی ہووے، کٹ کے مصلے تے نہیں ویندا۔ اوہیں لے آواز قدرت آندی، ما قدروا اللہ حق قدرہ، تیں سڄݨاں دی لاج رکھی ہے، سڄݨ ݙیوݨ والے کوں بھل ڳئیں۔ تیکوں رزق یاد ہے، رازق کوں۔ صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ بس گرمی ݙاڈھی ہے، میں زیادہ جناب کوں نہیں اوکھا کرݨا چاہندا۔ حضرت امام علی زین العابدین دی کل ہئی شہادت دا دن، میݙا دل آہدے ہک حضرت دا سوہݨا جیہاں واقعہ سݨا چھوڑاں جو مولا اپݨے منݨ والیاں دی مشکل حل کیویں کریندے ہن۔ ہک سائل امام علی زین العابدین کول آیا، مولا میں مقروض ہاں، قرض ودھ ڳئے، ٻالاں دے کھاوݨ دا ہے کجھ نہ، ساݙی کجھ مدد چا کرو ہا۔ اے اللہ آل نبی دی عظمت بݨائی ہے، اے گھر بچا کے کجھ نہ ہن رکھدے۔ توجہ ہے نا میرے پاسے؟ جیڑھا کجھ آوے ہا وت سائل کوں ݙے چھڑیندے ہن۔ جیرلے اے آئے، امام علی زین العابدین کول دو روٹیاں پیاں ہن تے او وی سکیاں ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ حضرت نے اوہے دو روٹیاں نوکر کوں فرمایا چا گھن آ، او چا آئے، فرمایا خذہما، ایہے چائی ونڄ، ان اللہ سیکشف عنک بہما، میں اے روٹیاں ہی ݙیندا پیاں تے دعا پیا ݙیناں، اللہ انہاں دے وچوں تیکوں اتنا ݙیسی جو توں آپ ہی حیران تھیسیں۔ یا علی۔ وینیلک خیرا واسعا منہما، اللہ ایں دے ذریعے تیݙے رزق اچ ݙیسی وسعت۔ حکم امام دا ہا، چا کے ٹر تاں پئے، لیکن دل اچ ہس وسواس، میں منگن پیسے، انہاں ݙتیاں روٹیاں، او وی سکیاں۔ ٹردا ڳئے تے سچیندا ڳئے، ما یدری، سچیندے تے سمجھ نہیں آندی، وت سچیندے ما یصنع بہما، اے تاں کھاوݨ دیاں نہیں تے میں کریساں کیا؟ سچیندا سچیندا لڳدا ایویں جو کوئی لیے دا ہا، دخل السوق، توجہ ہے نا میرے پاسے، وڑ ڳئے شہر دے وچ، مر بسماک قد باتت علیہ سمکتہ، اے اتھاں لڳا ڳئے جتھاں مچھیاں ویچݨ آلے ٻیٹھے ہن۔ مچھی آلے دی دکان تے لڳا ڳئے، قد باتت علیہ سمکتہ، ایں ݙٹھے تے مچھی لڳدی پراݨی ہئی، ڈھیر ݙینہاں دی نپی ہوئی۔ اے اتھائیں رک ڳئے تے ݙیکھیا تے سمکتک علیک بارۃ، میکوں لڳدا ہے تیݙی مچھی پراݨی ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ وہذہ قرصتاک علی بارۃ، تے اے روٹیاں ای لڳدا ہے جو ڈھیر ݙینہاں دیاں پکیاں ہوئن۔ میݙا دل آہدے سکی روٹی توں رکھ گھن، تے ایں پراݨی مچھی دے وچوں ہک مچھی میکوں چا ݙے۔ بندہ ہا سیاݨا، اوں سوچے بھئی وکدی تاں ہے نا، چلو ایندے اتے نیک لا چھوڑاں۔ اوں سکی روٹی رکھی ہے چا تے مچھی کوں چا ݙتی ہے۔ ہݨ ایندے کول بچ ڳئی ہے ہک روٹی۔ مر برجل معہ ملح قلیل مزہود۔ اے اوں دکان تے ونڄ کھڑے جتھاں نمک فروش ٻیٹھے۔ رک ڳئے کہ آہدے ݙیکھ کے آہدے نمک دی تاں قیمت ہی کوئی نہیں ہوندی، لوݨ دی کیڑھی قیمت ہے؟ او آہدے آکھݨا کیا چاہنا ہے؟ ݙیکھ کے آہدے میݙے کولوں روٹی ایہو جئی ہے جیڑھی کہیں کول نہیں کھویندی۔ توجہ ہے نا میرے پاسے؟ خبز مزہود، میݙے کول روٹی او ہے جیندے کول کہیں دی رغبت کوئی نہیں، تے تیݙے کول ہے لوݨ۔ میں چاہنا روٹی توں رکھ گھن تے تھوڑا جیہاں نمک میکوں چا ݙے۔ ایندا پروگرام ہئی میں بھن کے کھاساں۔ اس منیے چا۔ توجہ ہے نا میرے پاسے؟ روٹی رکھ گھدی، نمک چا ݙتے۔ اے وت آ ڳئے گھر، ہݨ ٻہہ تھئے۔ روایت آہدے قد شق بطن السمکۃ، ایں چھری چائی اے، پہلے مچھی دے چھلکے چا لہائنس، قد، توجہ ہے نا میرے پاسے، ول کیا کیتس؟ مچھی دا جیلے پیٹ چاک کیتس، وجد فیہا لؤلؤتین فاخرتین، ایں پیٹ چاک کیتے تے ݙٹھن تاں وچ ݙو قیمتی گوہر ہن۔ یا علی، ݙو قیمتی موتی مچھی دے پیٹ اچوں۔ اے تے وت خوش تھی ڳئے، بھئی پراݨی مچھی تے میݙے کم آ ڳئی ہے۔ اے خوش ٻیٹھا تھیندا ہئی یا دروازہ کھڑکا ہے، اے ٹر پئے۔ لڳدا ایویں ہئی جو ایندے دروازے اچ کوئی سوراخ ہئی۔ نظر من بالباب، دور کھڑ کے ݙٹھس جو ہے کون؟ جیلے نگاہ پئی ہے تاں او مچھی آلا ہئی۔ توجہ ہے نا میرے پاسے؟ ہݨ تھوڑا جیہاں گھبرا ڳئے جو کتھائیں سودا پھیرݨ آلا تاں نہیں، کتھائیں روٹی چا نہ ونڄے۔ توجہ ہے نا میرے پاسے؟ مچھی ݙے کے اپݨی روٹی، مچھی گھن کے تے روٹی میکوں نہ ݙے ونڄے۔ جیلے در کھولس، او کلھا نہ ہئی، اوہی نال آیا کھڑا ہئی جئیں نمک ݙتا ہئی۔ مچھی آلا آہدے، میں روٹی کوں ݙٹھے، توں تاں لڳا ہیں، میں ݙٹھے نہ میݙے کھاوݨ دی ہئی تے نہ میݙے ٻالاں دے کم دی ہئی۔ میاں مچھی تیکوں بشخی تھیوے تے روٹی اپݨی گھن۔ ایں ڳل مکائی ہے تے نمک آلا ٻولے، میݙی نیت ای ہے بھئی نمک دی قیمت تے ہئی کوئی نہ، میں خواہ مخواہ سودا کراں، میکوں بچدی تاں ہے کجھ نہ۔ نمک ای تیݙا تے روٹی تیݙی، او لڳے ڳئین۔ اے در ولا کے ولئے، اڄاں ٻہندا ودا ہئی، جو دق الباب، کہیں آوݨ آلے وت دروازہ کھڑکائے۔ اے جیلے ڳئے تے منظر عجیب ہئی۔ جاء رسول علی ابن الحسین، چوتھے امام دا قاصد آیا کھڑا ہئی۔ یا علی۔ کون ہے؟ میکوں چوتھے امام بھیڄے۔ خیر تاں ہے، کیویں آئے؟ مولا پئے فرمیندن، تیݙی مشکل تھی ڳئی ہے حل، میݙیاں سکیاں روٹیاں ولا ݙے، میں آپ کھاساں، ٻیا کھا کوئی نہیں سڳدا۔ پکا کے لنگر کھواوݨا سوکھا ہے، آپݨا چا کے کھواوݨا اوکھا ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ اللہ تیکوں تے میکوں ہادی، او رہبر، او رہنما عطا فرمائن۔ علی سخاوت کیتی۔ اللہ ذکر قرآن وچ فرمایا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ آل نبی، تہاݙی عظمت دا کیا کہنا، جے مسکین آوے تاں خالی نہیں ولایا، جے کوئی قیدی آئے تاں خالی، اگر کوئی یتیم آئے تاں خالی نہیں ولایا۔ او علی ابن ابی طالب ہئی، اے علی بن حسین ہئی، نام ہک ہئی، او ݙاݙا ہئی، اے پوترا ہے، او جد ہئی، اے اولاد۔ امام علی زین العابدین نے سکی روٹی سائل کوں ݙے کے اوندی مشکل حل کر چھوڑی۔ بس ایں در توں جیڑھی شے ملی، اے نہ آکھیں جو میکوں پسند کوئے نہیں، اے آکھیں نماز پڑھ چا، بے شک تیکوں پسند نہیں، ایہا نماز راہ نجات ہے۔ توجہ ہے نا میرے پاسے؟ او جیکوں سکیاں روٹیاں چنڳیاں نہ ہن پیاں لڳدیاں، تے پتہ اوں ویلے لڳا ہے جیلے سکی روٹی نال مچھی ملی، تے مچھی دے پیٹ اچوں ݙو قیمتی گوہر ملن۔ وت روایت ہے تے جݙاں ویچینس، پوری زندگی ٻہہ کے کھاندا رہے تے اولاد کوئی کہیں دے اڳوں ہتھ نہیں ودھاوݨا پیا۔ آل نبی دا وسیلہ توں بݨا۔ توجہ ہے نا میرے پاسے؟ صلوات چا پڑھو محمد و آل محمد دی ذات تے۔ چوتھا امام علی زین العابدین فرمیندے، نحن ائمۃ المسلمین و قادۃ غر المحجلین۔ فرمایا، اللہ ساکوں ہر کہیں دا امام بݨائے۔ اساں سفید چہریاں والیاں دے سردار ہیں، اساں مومناں دے امیر۔ مولا، تساں اپݨا مقام، اپݨی منزل بیان فرماؤ۔ فرمایا، بنا یمسک اللہ السماء ان تقع علی الارض الا باذنہ۔ آسمان جے بلندیاں تے کھڑا ہے تاں ساݙے وسیلے نال، وبنا یمسک الارض ان تمید باہلہا، زمین زرخیزی پئی ݙیندی ہے تاں اساں 14 دے وسیلے نال۔ بنا ینزل الغیث، فرمایا اے ٹردے ہوئے بدل وس پوندن اساں آل محمد دے وسیلے نال، و بنا ینشر الرحمۃ، اے فضاواں دے وچ ٹھڈیاں ہواواں چل پوندیاں، اے اساں 14 دے وسیلے نال، و بنا تنبت الارض، فرمایا اے زمین زرخیز بݨدی ہے، توں ہک وہینا ہیں، اللہ تیکوں ہک دے بدلے 70 تے 700 داݨے۔ فرمایا اے ساݙے وسیلے نال، جݙاں دا آدم آئے تے آدم کولوں گھن کے فرمایا اڄ تک، تے اڄ کولوں گھن کے قیامت تک کوئی ایہو جیہاں ݙینہہ نہیں آیا جو زمین حجت خدا توں خالی رہی ہووے۔ فرمایا فیہا غائب مستور او شاہد مشہود، فرمایا یا حجت خدا ظاہراً نظر آندے یا حجت۔ اڄ دنیا قائم ہے 12ویں امام دے وجود دے صدقے۔ اے جیڑھی جمعہ نماز توں تے میں پڑھدے ہیں تے مولانا صاحب او ݙوجھا خطبہ مکاوݨ توں پہلے 12ویں دی عظمت دا ہک جملہ تیکوں تے میکوں سݨائیندن۔ اے او ذات مقدس ہے، وبیمنہ رزق الوریٰ، وبجودہ ثبتت الارض والسماء، وبہ یملأ اللہ الارض قسطا وعدلا۔ گھٻرا نہیں، بھاویں دنیا جتنی ظلم و جور نال بھر ونڄے، توں 12ویں دے ظہور دی دعا منگ، اوندے آوݨ دی دیر ہے۔ ظلم مک ویسی، انصاف نظر آسی، پریشانی ختم، سکون نظر آسی۔ اللہ نے تیکوں تے میکوں عزاداری جئیں نعمت عطا فرمائی ہے۔ مالک کون و مکان خانہ دے مرحومین دی مغفرت فرماوے، مالک انہاں دے رزق اچ برکت نازل فرماوے۔ اذا اراد اللہ بعبد خیرا جعل فی قلبہ محبۃ الحسین۔ اللہ جیندے نال بھلائی کرے، وت اوکوں حسین دا عزادار بݨیندا۔ اللہ جیندے نال بھلائی چا کرے، اوکوں حسین دا ماتم دار بݨا چھوڑیندے۔ گرمی دے دن ہن، ہر کوئی ستا ہوئے، لیکن ہک اے قوم ہے جو یکم محرم کولوں گھن کے روزانہ دی مجلس ہے، مومن آپ ہی ویندن، وت غیرت مند دھیاں بھیݨاں کوئی نال گھن کے ویندن جو اوکوں ونڄ کے پرچا آؤں، جیکوں تاں بھرا دی لاش تے رووݨ ہی کہیں نہیں ݙتا۔ قبلہ اختر عباس فرمیندے ہن، محرم ݙو ہن، ݙو محرم ہن، ہک نہیں۔ ہک محرم بھرا دا ہے، ہک محرم بھیݨ دا ہے۔ جیڑھا بھرا دا محرم ہا، او سوکھا ہے۔ جیڑھا بھیݨ دا محرم ہانے، او اوکھا ہے۔ اجرکم علی اللہ۔ بھرا دا محرم سوکھا، بھیݨ دا محرم اوکھا۔ بھرا دا محرم 10 دی ڈھلدی دیگر کوں مک ڳیا۔ بھیݨ دا محرم شروع تھئے۔ بھرا دا محرم سوکھا ہا، جو حسین کوں لاشاں چاوݨیاں پیئن، لیکن ہک ہک کر کے چیندا رہے۔ بس انوں شبیر توں زین چھٹی ہے، انوں بھیݨ کوں یتیم ڳولݨے پئے۔ بھرا ہک ہک کوں چیندا رہے، بھیݨ کہیں ویلے سڄے ویندی ہئی، کہیں ویلے کھٻے ویندی ہئی، تے بھرا دے یتیم ڳولیندی ہئی۔ کل ہئی سید سجاد دی شہادت دا دن۔ میرے بادشاہ صاحب قبلہ تہاکوں غریب دی شہادت سݨیسن۔ تاریخ آہدی اوکھے سفر سید سجاد کیتن۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام۔ جیڑھی کربلا غور نال سݨدے ہو نا، ترائے موقع ایہو جئیں آئن جو سید سجاد دے چہرے تے موت دی زردی آئی ہے۔ اجرکم علی اللہ۔ کربلا دے غریب دی ہک مقتل ہئی، سجاد دی ہک نہیں، ترائے مقتل ہن۔ پہلی مقتل 11 محرم، ڈھلدے ݙوپہر، پھپھیاں دے سراں تے چادراں ہن کوئی نہ، سیدزادیاں دے ہتھ پسے گردن ٻدھے ہوئے ہن۔ تاریخ آہدی ہے جھݨا غازی بھی ہا، جھݨا حسین بھی ہا۔ جیویں حسین جھݨا ہے، ایویں حسین دی ادھی بھائیوال بھیݨ جھݨی ہے۔ لیکن حسین دا جھݨنا سوکھا ہا جو توں گھوڑے توں جھݨے۔ جݙاں بھیݨ جھݨی ہے، وت کھڑوتے اٹھ توں جھݨی ہے۔ اجرکم علی اللہ۔ 11 محرم جݙاں سید زادیاں آئن مقتل اچ، تاریخ آہدی ہے، ماء پتر دی لاش ڳلیندی آئی، دھی بابے دی لاش، ہر بھیݨ بھرا دی لاش ڳلیندی آئی۔ تاریخ آہدی ہے، ٹری عالیہ حسین دی لاش دو ہے۔ ݙیہدی حسین دو ہئی، ٹردی حسین دو ہئی، ݙیہدی سجاد دو ہئی۔ ٹردی حسین دی لاش دو ہئی، ݙیہدی سجاد دو ہئی۔ وجہ کیڑھی ہے؟ جیویں جیویں غریب دی لاش نیڑے تھیندی آئی ہے، تاریخ آہدی ہے، سید سجاد دے چہرے دا رنگ بدلدا ڳئے۔ ہک ایہو جیہاں ویلا آئے، علی دی دھی دے قدم رک ڳئن۔ ݙیکھ کے آہدی ہے، سجاد، ما لی اراک ان تجود بنفسک، لڳدا ہے توں ہی کربلا سمدا ہیں۔ اجرکم علی اللہ، سجاد، توں ہی کربلا سمدیں، میݙے نال شام کون ویسی؟ سید آہدے، اماں، میں کیݙا غریب ہاں، کل دیگر دا کٹھا ہے، میں بابے دی لاش تے ونڄ نہیں سڳیا، گھوڑے بھڄدے رہن، میں بچا نہیں سڳیا۔ اماں ولا ݙٹھئی، ٹٹے ہوئے نیزے، تیر تے تلوار میݙے بابے دی لاش تے پئن، اماں نہ غسل ݙے سڳاں، اماں نہ میں کفن پوا سڳاں۔ اے ہئی پہلی مقتل۔ ݙوجھی مقتل ہئی ابن زیاد دا دربار۔ جݙاں علی دیاں دھیاں ایں دربار اچ آئن، تاریخ آہدی ہے ابن زیاد دے سامݨے حسین دا سر آئی۔ اے مذاق کر کے آہدے، ما اشبہ الشیب الیک یا ابا عبداللہ، حسین جلدی ٻڈھڑا تھی ڳئے۔ اجرکم علی اللہ، ما اسرع الشیب الیک یا ابا عبداللہ۔ مذاق کر کے آہدے، حسین اتنا جلدی ٻڈھڑا تھی ڳئے۔ بھیݨ آہدی ہے، ظالما، تیکوں پتہ نہیں اکبر دی لاش تے کیݙا اوکھا ڳئے۔ اجرکم علی اللہ۔ ہݨ ابن زیاد ہکل ماری ہے، سپاہی تعارف کرا، من ہذہ، اے کون ہے؟ اے کون ہے؟ جݙاں اشارے کریندا ہئی۔ ہݨ سید سجاد کمر سدھی کیتی ہے، فرمیندن، حیا کر، کم تہتک عمتی زینب، کتنے تائیں میݙی پھپھی دی توہین کریندا رہسیں؟ اجرکم علی اللہ، بین من یعرفہا و من لا یعرفہا۔ حیا کر، کوئی میݙی پھپھی کوں ڄاݨدا ہے، کوئی نہیں ڄاݨدا۔ ایݙی وݙی پردہ دار ہئی۔ تاریخ آہدی ہے، مسجد دے کونے اچ علی دی دھی ٻہہ ڳئی ہے۔ اے آہدے، من ہذہ المتنحیہ التی حفتہا اماؤہا، اے کون ہے جیڑھی میݙے دربار اچ پردہ ودی ڳلیندی؟ اجرکم علی اللہ، ایݙا رعب ہئی علی دی دھی دا، کوئی ٻول نہیں سڳدا، ہک قیدݨ ٻولی ہے۔ فرمیندی ہے، تیکوں پتہ نہیں، ہذہ زینب بنت فاطمۃ بنت محمد، ایہا زہرا دی دھی ہے۔ اجرکم علی اللہ، علی دا تاں جی میں لکھ دفعہ ول آکھاں، آہدی ہے، ظالما، اے نبی دی دھی دی دھی ہے۔ علی دا نسی آکھیا، حسن دا نسی آکھیا، اے نسی آکھیا جو حسین دی بھیݨ ہے۔ وجہ کیڑھی ہئی؟ حسین دے قاتل ہن، علی دے دشمن ہن۔ نبی دا ایں وجہ توں ݙسائس، جیندا کلمہ پڑھدن، متاں اوندا حیا کریندے۔ اجرکم علی اللہ، تریجھی مقتل اتھوں ہی اوکھی آئی۔ کیڑھا موقع؟ یزید تخت تے بیٹھا ہے، تخت دی ستویں پوڑی حسین دا سر ہئی۔ ایں ظالم دے ہتھ اچ خیزران دی چھڑی ہئی۔ جیلے عالیہ دا پہلا قدم دربار اچ آئے، ایں چھڑی نال رومال ہٹائے۔ اجرکم علی اللہ، جعل یضرب بین عینیہ و انفہ، اے انہاں لباں تے چھڑی مریندا ہا جنہاں دے نبی بوسے گھندا ہا۔ اجرکم علی اللہ، ہݨ حسین دیاں ݙوئے یتیم دھیاں اتھاں ہن جتھاں عالیہ کھڑی۔ میں لکھ دفعہ ول آکھا دن، یا امتہ ان یزید یضرب علی ثنایا ابینا الحسین۔ اماں ولا ݙیکھ، یزید ساݙے بابے تے ظلم بیٹھا کریندا ہے۔ حالت کیڑھی آئی؟ ہتھ ردھے ہوئے ہن۔ ہولے ہولے آہدی ہے، شلت یمینک، او تیݙے ہتھ ترٹ پوون، چھڑی ہٹا، میݙا بھرا نمازی۔ اجرکم علی اللہ۔ ہݨ جیلے ظلم کریندا بیٹھا ہئی، شامی احمر پچھدے، یزید کون مرایا ای؟ آہدے، ترک دا باغی آئی۔ کیڑھے جرم اچ؟ آہدے، نماز نہ پڑھدا۔ ہݨ رخ کیتے علی دی دھی سجاد آلے پاسے، آہدی ہے، میݙا ٻچڑا، میں شام کیوں آئی؟ اجرکم علی اللہ، ݙے اجازت، میں ݙسݨا چاہندی ہاں، میݙا بھرا باغی نہ ہا، نمازی ہا۔ اجرکم علی اللہ۔ ہݨ ایہو شامی ٻولئے، ایں اشارہ حسین دی دھی دو کیتا ہے۔ آہدے، یزید تیکوں فتح ہوئی ہے، تیکوں فتح دی مبارک ہووے۔ یزید آہدے، کوئی انعام؟ ݙیکھ کے آہدے، ہب لی ہذہ الجاریہ، ایہا ٻچی میکوں ݙے۔ ہݨ سید سجاد کمر سدھی کیتی۔ اجرکم علی اللہ۔ فرمیندن شامی، ہل قرأت القرآن، کݙائیں قرآن پڑھائی؟ آہدے، روزانہ پڑھداں۔ فرمایا، انما یرید اللہ پڑھی آئی؟ آہدے، کیݙی پڑھی ہے؟ وآت ذا القربی حقہ۔ آہدے، پڑھی ہے۔ فرمیندن، ساݙے حق اچ نازل ہوئی ہے۔ اے آہدے، کیݙی سمجھ نہیں آندی۔ اے دعویٰ تاں یا حسین کرے یا سجاد کرے۔ فرمیندن، سنڄاݨ، او سجاد میں ہاں، اے جیندا سر نظردا ای۔ اجرکم علی اللہ، ایہو میݙا غریب بابا ہے، تے جیندو اشارہ کیتا ای، ایہا حسین دی دھی ہے۔ ہݨ شامی بازار دوڑا ہے، قصاب کوں آہدے، میݙا ہتھ قطع کر۔ آہدے، وجہ کیڑھی ہے؟ آہدے، پتہ نہ مری ڳئے حسین۔ حسین دیاں بھیݨاں یزید دے دربار آ ڳیاں، میں ہتھ نال حسین دی دھی دو اشارہ۔